بارابەر ھەممىمىز ئىجادىي ئەمگەك ئالدىدا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. ياخشىسى شۇ مەسلىھەت، كۆپ بولسا پەرمان بولمىسا. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على حبيبه المصطفى، أما بعد. بۈگۈنكى ئىستراتېگىيە ۋە تەتقىقات توغرىسىدىكى لېكسىيەنى ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدىن تىلاۋەت بىلەن باشلايمىز. ئەنۋەر قارىمنى تىلاۋەت قىلىشقا دەۋەت قىلىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا. ومن يرد ثواب الدنيا نؤته منها ومن يرد ثواب الآخرة نؤته منها وسنجزي الشاكرين. وكأين من نبي قاتل معه ربيون كثير فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين. وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين. صدق الله العظيم. ئەزىز، قەدىرلىك قېرىنداشلىرىمىز، تەكرار ۋاقىت ئايرىپ، مۇشۇ يەرگە قىيىنچىلىقلار، ئۇزۇن، قىسقا سەپەر دېمەي، مەشغۇلاتلىرىڭلارنى تاشلاپ، قەدەم تەشرىپ قىلغانلىقىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمەن. كېلىۋاتقان، يولدا كېلىۋاتقان قېرىنداشلارمۇ بار. بەزەن نۇتۇق سۆزلىگۈچى بولغان كىشى ئەسلىدە جىق ئادەمگە ئاڭلىتىشنى خالايدىغان بولغانلىقى ئۈچۈن، بۇنىڭدا مەن ھەرگىز ئاز جىق دەپ قالمىسۇن دەپ ئويلايمەن. چۈنكى بىزنىڭ ئەسلى سانىمىز چەكلىك، مەلۇم سەۋىيەدىكى بىز ئاڭلىسۇن دېگەن كىشىلەرنى كۆزدە تۇتقان ئادەملەرنىڭ كۆپىنچىسىنىڭ كەلگەنلىكى ئۈچۈن بىز بۇنى سۆھبىتىمىزنى باشلاۋېرىمىز. بۇ بۈگۈنكى ئىستراتېگىيە ۋە تەتقىقات توغرىسىدىكى لېكسىيەنى باشلاشتىن بۇرۇن، ئۆتكەن قېتىممۇ دەپ ئۆتكەن ئەزىز قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى نېمە ئۈچۈن بۇ خىلدىكى لېكسىيەنى، پروگراممىنى تەرتىپ ئېتىۋاتقانلىقىمىزنى، بىزنىڭ ئاساسىي مەقسىتىمىز ئۆزىمىزنى سىياسىي ۋە ئىستراتېگىيە جەھەتتىن دۇنيا ۋەزىيىتىنى، سىياسىي ئويۇنلارنى، ۋەقەلىكلەرنى توغرا چۈشىنىپ، ئانالىز قىلىپ، بۇنىڭدىن بىر چىقىش ئىزدەش. ئەلۋەتتە، بۇنى، بۇ ئۆتكەنكى لېكسىيەدىن كېيىن مېنىڭ خۇرسەن بولغان تەرەپلىرىم، بىراز بۇرۇن دوكتور ئەپەندىم بىلەن ئولتۇرغان چاغدا دېيىشتۇق. يەنى ئىجابىي ۋە سەلبىي نۇرغۇن غۇلغۇلا ئوتتۇرىغا چىقاردى. بۇ ئىستراتېگىيە سۆھبەتلىرىنىڭكى، يا لېكسىيەلەرنىڭكى تەرتىپ قىلىنىش باشلىغاندىن تارتىپ. ئومۇمەن ئېلىپ ئېيتقاندا، ئىجابىيەت تەرىپىنىڭ كۆپلۈكىنى كۆردۇق. مەن بۇ يەردە بۈگۈن نېمە ئۈچۈن تەكرار بۇ گەپكە چېلىشتىكى مەقسەت، كىشىلەرنىڭكى، ھەرقانچە بىز ئۇيغۇرچە گەپ قىلىۋاتقان بولساقمۇ، ياكى بىغەرەزلىكتىن، غەرەز ئۇقماسلىقتىن، دۆتلۈكتىن، توغرا ئاڭلىيالماي، خاتا ئانالىز قىلىپ، بۇ پروگراممىلارغا نىسبەتەن بەزى ئېگىز-پەس گەپلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشىدىن، ئەلۋەتتە، بىز تەسىرلەنمەيمىز. ئەمما ئۇلارمۇ تەكرار قايتا پايدىلىنىپ قالسۇن ئۈچۈن، بۇنىڭكى نېمە ئۈچۈن تەرتىپ قىلىۋاتقانلىقىمىزنى يۇقىرىدا دېيىلگەندەك، چۈنكى خىتاي ئىنتايىن مەككار، سىياسىي ۋە ئىقتىسادىي جەھەتتىن بىزدىن نەچچە ھەسسە كۈچلۈك بولغان بىر دۆلەت بولغانلىقى ئۈچۈن، خىتاينىڭكى دۈشمىنىمىزنىڭ ھەقىقىي ماھىيىتىنى، سىياسىي ھەرىكىتى، دۆلەتلەر بىلەن قۇرۇۋاتقان مۇناسىۋىتىنىڭ ماھىيىتى، ئەسكىرىي، سىياسىي، مەدەنىيەت، قانداق مۇشۇ ساھەلەرنىڭ ھەممىسىدىكى ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلەرنىڭ، مۇناسىۋەتلەرنى توغرا چۈشەنسەك، ئاندىن بىز چىقىش ئىزدەپ تۈركىستان، شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى، خىتاي زۇلمىدىن، تاجاۋۇزدىن، ئىشغالىدىن قۇتۇلۇشنىڭكى توغرا بىر قىسقا يولىنى ئىزدەش، ئاز زىيان تارتىش. بۇنىڭلىق بىلەن ھېچقاچان بىز ئاللاھتىن، ئاللاھنىڭكى تەلىماتىدىن چېكىنگەنلىك بولمايدۇ. چۈنكى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر پەيغەمبەر بولۇپ تۇرۇپ، بەزى ھېلىقى خەندەك مەسىلىلىرىدە سەلمان فارسىنىڭكى فىكرىنى ئېلىش، ۋەھىينىڭ دەپتىرىگە مۇراجىئەت قىلىشتىن بەكرەك، شۇ يەردە ئىنسانلارنىڭكى تەجرىبىسى، شۇنىڭغا مۇراجىئەت قىلغانلىقى، زىرائەتتە كۆچەت تىكىشتىكى تېخنىك مەسىلىلەردە رەسۇلۇللانىڭ يەرلىك كىشىلەرنىڭكى ئاشۇ زىرائەت ئەنئەنىسىگە، قائىدىسى بويىچە شۇنىڭغا رىئايە قىلغانلىقى، شۇنىڭغا مۇراجىئەت قىلغانلىقى. بۇنىڭدىن كۆرۈۋالالايمىزكى، ھەر نەرسىنىڭ بىر سۈننىتى بار. ئاللاھنىڭكى ئىنسانلارنىڭ ئىشىنىڭ ھەل بولۇشى ياكى چۆكۈشى، زەرەرگە، مەغلۇبىيەتكە ئۇچرىشى توغرىسىدا ئاللاھنىڭكى بىر سۈننەتۇللا بار، ئىنسان ئادەتۇللامۇ دەپ قويىمىز. بۇنىڭغا مۇراجىئەت قىلىش كېرەك. يەنى بۈگۈنكى سىياسەت، ئىستراتېگىيە دېگەن نەرسىلەر زادى ھېكمەت دېگەن بولىدۇ. سىياسەت، جەڭ، بۇنىڭ ھەممىسى سەنئەت ۋە ماھارەت دېيىلىدۇ. بۇنىڭدا قانچىلىك بىز دۈشمىنىمىزنى تونۇساق، بىزنىڭ دۈشمەنلىرىمىزنىڭ دۈشمەنلىرى بىلەن بولغان مۇناسىۋىتىنى، دۈشمىنىمىزنىڭ دوستلىرى بىلەن بولغان مۇناسىۋىتىنى، بۇنى ھەممىنى دۇنيا، بۈگۈنكى دۇنيانىڭكى سىياسىي پىرىنسىپ، ئەنئەنىلىرى بويىچە كۆزەتكەن ھالدا، ئەلۋەتتە، بىز قۇرئان سۈننەت بويىچە ئۆزىمىز ئىشەنگەن نۇقتىدىن بۇنىڭكى چىقىش يولىنى ئاساس قىلىمىز. ئەمما لېكىن بۈگۈن دۈشمىنىمىزنىڭ قانداق قەدەم ئالغانلىقىنى، بىر دۆلەت بىلەن مۇناسىۋەت قىلىۋاتقان بولسا، نېمە ئاساستا مۇناسىۋەت قىلىۋاتقانلىقىنى، دۈشمەنلىشىش ياكى ئاداۋەت بولسا، بۇنىڭكى ئاجىز نۇقتىلىرىنى كۆرۈش ئۈچۈن بۇ ئىستراتېگىيە لېكسىيەلىرى، چۈنكى بىر تەجرىبىسى بولغان، بۇنى تەتقىقات قىلىۋاتقان، كۆزەتكەن كىشىلەردىن پايدىلىنىش، بۇ بىزنىڭكى قۇرئان سۈننەتنىڭكى، پەيغەمبىرىمىزنىڭ بىزگە قالدۇرغان تەلىماتلىرىنىڭ بىرسى. ئۇنىڭ ئۈچۈن بىزگە دوكتور ئەركىن ئەپەندىم سىياسەت، ئىستراتېگىيە توغرىدا ئۈچ قېتىملىق لېكسىيە بېرىشقا ۋەدە قىلدى. بۇ ئىككىنچى قېتىملىقى. بۇندىن كېيىنكىسى تېخىمۇ مۇھىم بولۇشى مۇمكىن. بىز ئەلۋەتتە ئۈچ قېتىمغىلام بۇنىڭغا ھەرھالدا قانائەت قىلماسلىقىمىز مۇمكىن. يەنە ئىنشائاللا باشقا-باشقا ساھەدە يېتىشكەن، باشقا ئوخشىمىغان مىللەتلەردىن ۋە يا بەزەن ئۆزىمىزنىڭ ئارىمىزدا ئۆزلىرىمىزمۇ قېرىنداشلىرىمىزنىڭ يېتىشىشىگە شارائىت يارىتىپ بېرىش ئارقىلىق، تەتقىقات قىلىش ئارقىلىق بىزمۇ قانداق ئانالىز قىلىۋاتقانلىقىمىزنى، مەسىلىلەرنى بۇ ئوتتۇرىغا قويۇپ، مۇزاكىرە قويۇشىمىز مۇمكىن. بۇندىن كېيىنكى بەزى ئولتۇراشلىرىمىز بۇ شەكىلدىمۇ پەرقلىق، ئىستىشارىي شەكىلدە، مۇنداق پاراڭ سېلىش ئۇسۇلى بويىچە ئېلىپ بېرىشىمىز مۇمكىن. قېرىنداشلارنىڭكى پىكرىدىن، تەجرىبىلىرىدىن مەنپەئەتلىنىش ئۈچۈن. مەن جىق گەپ قىلىپ ۋاقتىڭلارنى ئالمايمەن. سۆزنى دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىگە بېرىمەن. ئالاھىدە بىزگە ۋاقتىنى ئاجرىتىپ بۇ يەرگە قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن چىن قەلبىمىزدىن مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. سالام ئەلەيكۇم. مۇشۇ 20-يۈزيىلنىڭكى ئەڭ ئاتاقلىق ئىستراتېگىيە تەتقىقاتچىسى باۋفور، يەنى بۇ نېمە، فرانسىيەلىك بولغان بىرسى شۇنى دەيدۇ، ئەگەردە بىر مىللەت، بىر دەۋلەتتە ئىستراتېگىيە يوقسا، ئۇ ئۆلۈم بىلەن ئوخشاش دەيدۇ. يەنى بۇ پىلان بىلەن ھەل قىلىشنىڭكى ئەھمىيىتىنى چۈشەندۈردى. شۇنىڭغا ئوخشاش، ھازىر ئامېرىكىنىڭ ۋاشىنگتونغا بارغان بالىلار بەلكى بىلىدۇ، K كوچىسى بار. K ئىلە بولغان. ئۇ كوچا بويىچە ھەممىسى مۇشۇ ئىستراتېگىيە تەتقىقات ئىنستىتۇتلىرى ۋە يا مەركەزلىرى ۋە يا ئاشۇنىڭغا ئوخشايدىغان مۇئەسسەسەلەر بار. يەنى ئۇ K كوچىسى ئامېرىكىنىڭكى تۆتىنچى كۈچى. يەنى قايسى كۈچ؟ مەجلىس بار، كونگرې بار، ھۆكۈمەت بار، ئۇنىڭدىن كېيىن يارگى، يەنى سوتلىما، ئۇ بۇ قىسىم، بۇ ئۈچ كۈچ بىر دەۋلەتنىڭ. تۆتىنچى كۈچ بولسا ئەقىل ۋە پىكىر كۈچى. يەنى بۇ ئەقىل ۋە پىكىرنى ئاشۇ ئامېرىكىنىڭكى K كوچىسىدىكى قۇرۇلغان نۇرغۇن مۇشۇ ئىنگلىزچە دېگەن چاغدا think tank دېگەندەك، تۈركچىسى دۈشۈنچە ئىنستىتۇتى ۋە يا دۈشۈنچە مۇئەسسەسىسى دېگەندەك، ئاشۇنداق بىر يەر. ھەمدە ئامېرىكىلىق مۇتەخەسسىسلەر نېمە، مۇنداق بىر گېپى بار. دۇنيادا قىلالمايدىغان ئىش يوق. يەنى ھەممە نېمە بارسا قىلالايدۇ. ئەمما چۈشىنىپ يېتەلمەيدىغان ئىشلار بار دەيدۇ. يەنى ئىنسان ئويلاپ يېتەلمەيدىغان بەزى ئىشلار بار. شۇڭلاشقا بۇنداق چۈشەنچە ئىنستىتۇتلارغا ناھايىتى ئېھتىياج بار. بىر دەۋلەت ئەگەردە مەيلى سىياسىي جەھەتتە، مەيلى ئىقتىساد جەھەتتە، مەيلى خەۋپسىزلىك جەھەتتە، مەيلى جەمئىيەتنىڭكى ئىجتىمائىي ھاياتى بولسۇن، بۇ جەھەتتە ئەگەردە يېڭى بىر چۈشەنچىلىرى بولمىغان تەقدىردە، دەۋلەتنىڭ مەنپەئەتىگە ئېرىشمەك ئۇنداق ئاسان بولمايدۇ. بۇنى نۇرغۇن چوڭ دەۋلەتلەر بۇنى پراكتىكىدىمۇ قىلىپ كۆرسەتتى بۇنى. ئۆتكەندە بىز ئىستراتېگىيەنىڭ مۇشۇ پولىتىكىنىڭ پەيدا بولۇشى ۋە يا ئىشلەپ چىقىرىشىنىڭكى يېرىنى ئىزدەپ قىلدۇق. مەن ئۆتكەنكىنى يەنە مۇنداق بىر سىزىق بىلەن بىر كۆرسىتىپ ئۆتەي. ئۆتكەندە ئاۋاز كېلىۋاتامدۇ؟ ئۆتكەندە دېدۇق، بىر مەنپەئەت دېدۇق. مەنپەئەت بىرىنچى. كېيىن ئەتراپقا يۆتكىۋالسا. ھە، مەيلى. ھەممە نېمە مەنپەئەتكە باغلىق. يەنى بىر ئادەم بۇ دۇنيادا ياشايمەن دەيدىغان بولسا، ئىككى ئاساس مەنپەئەت بار. بىرسى ئۆزىنىڭ قورسىقىنى تويغۇزۇش، ياشاش ۋە ياشامنى داۋام قىلماق. ئىككىنچىسى خەۋپسىزلىك بىر ئەھۋالدا ياشىماق. ئىككى مەنپەئەت بار. بۇ مەنپەئەتكە قاراپ نىشاننى ئوتتۇرىغا چىقىرىدۇ. بۇ نېمە، قەلەم بەك يازمايدىكەن. نىشان پەيدا بولغاندىن كېيىن، نىشان دېگەن نېمىگە ئېرىشىمىز دېگەن گەپ. نىشان، نېمىگە، قانداق ئەھۋالغا، قانداق ئېرىشىمىز. نىشاندىن كېيىن نىشانغا ئېرىشمەك ئۈچۈن ناھايىتى كەڭ ۋە چوڭقۇر چۈشەنمەك لازىم. ئۇنىڭغا ئىستراتېگىيە. پىلانلىما بولۇش لازىم. ئىستراتېگىيەدىن كېيىن ئىستراتېگىيەگە قاراپ سىياسەتنى شەكىللەندۈرىمىز. سىياسەتتىن كېيىن بۇ ئىجرا قىسمىغا، يەنى ئۇيگۇلاما قىسمىغا، بۇ يەردە ئىچ پولىتىكا، دىش پولىتىكا دېگەندەك پولىتىكىلار شەكىللىنىدۇ. پولىتىكىنىمۇ ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن پولىتىكىغا قارىتىمۇ ئىستراتېگىيە پىلانلار قۇرۇلغۇلۇق بولىدۇ. بىز بۈگۈن مۇشۇ ئىستراتېگىيە قىسمىنىلا چۈشەندۈرىمىز. ئۆتكەندە ماۋۇلارنى چۈشەندۈرۈپ بولغان. ماۋۇ ئىستراتېگىيە بىر سىياسەتنىڭ ئوتتۇرىغا چىقىشىندىكى ئۇ يېرىنى كۆرسەتتۇق. بۈگۈن مۇشۇ قىسمىنى چۈشەندۈرىمىز. بىراز نەزەرىيە ئېغىرلىقتا بولىدۇ، بەلكى بىراز نەزەرىيە ھەر زامان نېمە، بىراز ئىنسانلار بەك نېمە قىلالمايدۇ، خالىمايدۇ. بۇ ئىستراتېگىيەنىڭكى ئۇقۇمىنى چۈشەندۈرگەن ۋاقتىدا، بۇ گرېتسىيە، يەنى كونا، بۇ بۈگۈنكى يۇنانىستان ئەمەس، گرېتسىيە، يەنى مىلادتىن ئەۋۋەلكى زامانلاردا غەرب دەۋلەتلەرنىڭكى مەدەنىي بىر جەمئىيەت ۋە يا بىر قانچە دەۋلەتلىرى بار، شەھەر دەۋلىتى. بۇ ئىستراتېگىيە كەلىمىسى مۇشۇ گرېتسىيەدىن كېلىدۇ بۇ. پۈتۈن دۇنيا مۇشۇ ئىستراتېگىيە كەلىمە خىلمۇ خىل دەۋلەتلەردىكى تىلدىكى يېزىلىش ئۇسلۇبىنىمۇ كۆرسەتتىم. مانا ژاپونچە ۋە خىتايچىمۇ تۇرىدۇ. پۈتۈن تىلدىكى بۇ ئىستراتېگىيە ئۇقۇمى گرېتسىيەدىن كەلگەنلىكىنى، ستراتوس دېگەن دەپ بىر كەلىمە بار، بۇ دا ئەسكەر دېمەكتۇر. ستراتېگوس دەپ بۇ كەلىمىنى گېنېرال ۋە لىدەرلىكتەك بىر ماناسىندا بولغانلىقىنى ۋە بۇ گېنېرال ماناسىندا ۋە يا لىدەرلىك ماناسىندىن تۇغۇلغان ستراتېگىيە ئىسمىنى ئىشلەتكەن. بۇ ستراتېگىيە كېيىنكى ستراتېژى كەلىمىسىگە ئايلىنىدىغان بىر كەلىمە. ئەمما گېنېراللىق دېگەن ۋاقتىدا بىز بۇنى بەلكى ئاسان چۈشىنەلەيمىز. يەنى بىر گېنېرال نېمە ئىش قىلماق لازىم؟ يەنى بىر جەڭنى غالىبىيەت بىلەن ئاخىرلاشتۇرۇش ئۈچۈن نېمىلەرنى قىلىش لازىم؟ بۇ گېنېراللىق. ھەمدە بۇ گېنېراللىق تۈزۈمى بۇ كونا گرېتسىيە، گرېتسىيەنىڭكى بۇ شەھەرلىك دەۋلەتلەر، ھەر دەۋلەتتە بىر گېنېرالنى يەرلەشتۈرىدۇ. خۇددى بىزنىڭ تارىختا ۋالىيدەك بىر ۋىلايەتكە بىر ۋالىي قويغاندەك. بۇ گېنېراللار ئاشۇ ئۆزىنىڭكى رايوندا ھەم ئەسكىرىي جەھەتتە، سىياسىي جەھەتتە باشقۇرىدۇ. شۇنىڭغا بۇ كېيىنكى زاماندا گېنېراللىق ئىسمىدا كىتابمۇ يېزىلغان. گرېتسىيەدە، يەنى كونا تىل، كونا يۇنانچىدا ستراتېگىكە ئېپىستېمە دەپ، ئۇنىڭدىن كېيىن ستراتېگون سوفىيا دېگەن گەپلەرمۇ، نېمە، جۈملە، سۆزلەرمۇ بار. بۇنىڭدا گېنېرالنىڭ بىلىمى ۋە گېنېرالنىڭ ئىلمى، بىلىم ۋە ئىلىم بىراز پەرقى بار. يەنى شۇ ستراتېگىيە ئىسمىگە قارايدىغان بولساق، بۇ يالغۇزلا بىر ئەسكىرىي بىلەن مۇناسىۋەتلىك بىر كەلىمە بولغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇنىڭ ماناسىنى دا گېنېراللىق دېگەننى كۆردۇق. بۇ جەھەتتە، يەنى گېنېراللىق مانادا يېزىلغان بىر كىتاب. بۇ بىزانسنىڭكى بىر پادىشاسى مورىس دېگەن بىر كىشىنىڭ يازغان ستراتېگىكون. بۇ رەسىمىنىمۇ قويۇپ قويدۇم. بۇ تۈركچىگە بۇ يىل تەرجىمە قىپتۇ. بۇ ئەسلىدە ستراتېگىيە جەھەتتە ئەڭ كونا بىر كىتاب. يەنى غەرب دەۋلەتلەر ئۈچۈن ئەڭ كونا بىر كىتاب دېگىلى بولىدۇ. يەنى ستراتېگىيە جەھەتتە. ئەمما بۇ ئىمپېراتور مورىستىن ئەۋۋەل فرونتىس دېگەن بىر تارىخچى ۋە يازغۇچى. بۇمۇ ئەسىرىندە ستراتېگېماتا دېگەن بىر ئىسىمنى ئىشلىتىپتۇ. بۇ كەلىمە ئەسلىدە ستراتېگىيەنىڭ ماناسىدا ئەمەس، تاكتىك ماناسىدا. چۈنكى ئۇ تارىخلاردا ستراتېگىيە بىلەن تاكتىك ئىككى كەلىمە بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدۇ. ئايرىمى يوقتى. ۋە بۈگۈنمۇ نۇرغۇن مىللەتلەردىمۇ ستراتېگىيە دېسە تاكتىك دەپ چۈشىنىدۇ، تاكتىكنىمۇ ستراتېگىيە دەپ چۈشىنىدۇ. بۇ مىلادتىن ئەۋۋەلكى زامانلاردىكى ئەھۋالنى بۇنى كۆرىمىز. ئەمما شەرق تەرەپتە، يەنى ئاسىيا تەرەپتە بۇنىڭكى بىرىنچى يېزىلغان كىتاب مىلادتىن ئەۋۋەلكى 514تە سۈنزىنىڭ يازغان سۈنزى ساۋاش سانئىتى دېگەن تۈركچە تەرجىمىسى بۇ ئەمدى. بۇ كىتاب بۈگۈنكى تەتقىقاتچىلارنىڭ ئارىسىدا مەيلى ئەسكىرىي ئىستراتېگىيە بولسۇن، مەيلى سىۋىل ئىستراتېگىستلار بولسۇن، سۈنزى ساۋاش سانئىتىنى دۇنيادىكى بىرىنچى قېتىم يېزىلغان بىر كىتاب بولغانلىقىنى. بۇ كىتابنىڭ بىر قىسمى ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك، بىر قىسمى تاكتىكا بىلەن ۋە ئەڭ مۇھىمى بولغان 13-بۆلۈمدىكى ئىستىخبارات ۋە جاسۇسلۇق قىسمى. بۇ بۇرۇنقى ئىنسان، بۇرۇنقى كىمسىلەر يېزىپ باقمىغان بىر تېما. ئەمما خىتايلاردا ئىستراتېگىيە دېگەن ئۇقۇمنى بۇنداق ئىشلەتمىگەن، باشقا خىلمۇ خىل ئىسىم بىلەن ئىشلەتكەن. ئەبەي مەن كۆرسەتكەندەك، خىتايچە بىلگەنلەر بەلكى بىلىدۇ، ئاۋۇ چىنچە قىسمىنى. بۇ يازىلىيورمۇ؟ Teşekkür ederim. خىتايچىدا خىلمۇ خىل ئىسىملەر بىلەن بۇ ئىستراتېگىيەنىڭ مەناسىنى چىقارغان خىلمۇ خىل ئىسىملەر بار، بۇ يەردە ئۇقۇملار بار. بۇ ئۇقۇملار بىر-بىرسىگە بىراز ئوخشاپ كېتىدۇ. ئىستراتېگىيە جەھەتتە بىراز ئۇقۇمنى چوڭقۇرلاشتۇرغان دۆنەم ماكىياۋېللى. يەنى بۇ 15-، 16-يۈزيىلدا غەربتە بىر تەرەققىيات پەيدا بولغان، بۇ رېنېسسانس بىلەن بىرلىكتە. بۇ يالغۇزلا سەنئەت، ئەدەبىيات، پەلسەپە، چۈشەنچە جەھەتتە ئەمەس، شۇنداقلا مۇشۇ ئەسكىرىي جەھەتتىمۇ بىر تەرەققىي بولغان ۋە ماكىياۋېللى ئىسمى بىلەن تونۇلغان. پەقەت ماكىياۋېللىدىن كېيىن 200 يىلدەك بىر ۋەزىيەتتە غەربتە ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك ھېچ تۈزۈكرەك بىر كىتاب ۋە يا ماقالىدەك نەرسە يېزىلمىغان ۋە ئۇنتۇپ كەتكەن. ماكىياۋېللىنىڭكى ئىستراتېگىيەدىن زىيادە بىراز ساۋاش سانئىتى، ساۋاشنىڭ سەنئىتى شەكلىندە ئۇ مانادا ئىشلەتكەن، ئەمما بۇ ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋىتى بەك يوقتۇ. بۈگۈن بىزنىڭ بىلگەن ئىستراتېگىيە، يەنى گېنېراللىق دېگەن مانادا ۋە ئۇنىڭدىنمۇ بىراز كەڭ دائىرىدە ئىشلەتكەن بۇ فرانسىيەلىك مايزېرو. فرانسىزچە بىلگەن بارمۇ؟ قانداق ئوقۇلىدۇ بىلمەيمەن. يازغان جەڭ ھەققىندىكى تېئورىيە، نېمە، نەزەرىيە دېگەن بىر كىتاب. بۇ يەردە فرانسىزچە ستراتېگىك شەكلىندە، يەنى ئىستراتېگىيە كەلىمىسىنى رەسمەن بۇ تارىختا ئىشلەتكەن. يەنى 18-ئەسىرنىڭ ئاخىرلىرىغا كەلگەن چاغدا بىزنىڭ بۈگۈن چۈشەنگەن ئىستراتېگىيە ئۇنىڭدىن كېيىن باشلايدۇ. پەقەت بۇ ئىستراتېگىيە ھەققىدە چۈشەنچە ۋە ئىزاھ بەرمىگەن بۇ فرانسىز. فرانسىزنىڭكى بۇ 18-يۈزيىلدا ئىستراتېگىيە كەلىمىسى بولغان بىلەن، ئەمما بىر ئوپېراتسىيون دەپ چۈشەنگەن. بۇ جەڭ، بىز ھەممە كەلىمىنى، ھەممە نېمىنى، ئۇرۇشنى جەڭ دەيمىز. ئەسلىدە جەڭ چوڭ. بۇ نۇرغۇن مۇشۇ سىياسىي، ئىقتىسادىي، خىلمۇ خىل كۈچلەرگە ئېھتىياج بار. بۇ جەڭ. ئىككىنچىسى چارپىشما، تۈركچىسىندىكى، يەنى بىر-بىرىمىزگە قارشى ئۆلتۈرمەك. يا قورال بىلەن، يادا قىلىچ بىلەن ئۇ چارپىشما. ئۇنىڭدىن كېيىن تۆۋىنىدە بىر ئوپېراتسىيون، ئوپېراتىپ ھەرىكەت. ئۇ ئەمدى كىچىك گۇرۇپپىلار بېرىپ بىر يەرگە نېمە، باسقۇن تۈزەنلىمەك، بىر يەرگە ھۇجۇم قىلماق. ئۇ تۆۋەن دەرىجىدە. بىز ھەممىسىنى جەڭ دېگەچكە، ھېلىقى ئايرىمىنى بىلەلمەي، ھېلىقى ئۇقۇم خاتا بولغان تەقدىردە بۇ دا توغرا بولمايدۇ. 18-ئەسىر بويىچە مۇشۇ ئىستراتېگىيە دېگەن كەلىمە شۇ ھېلىقى ئوپېراتسىيون مانادا جىقراق ئىشلەتكەن. ئەمما 19-ئەسىردىن كېيىن بۇ ئۆزگىرىدۇ. كىم بىلەن ئۆزگىرىدۇ؟ بىزنىڭ ئىستراتېگىيە تەتقىقاتتا پۈتۈن ئىنسانلار بىلگەندەك، بىرسى كلاۇزېۋىتس، بۇ گېرمان، نېمىس. بىردە ھېنرى ژومىنى، بۇ فرانسىيەلىك. بۇ ئىككىسىنىڭكى ئەسىرى بىلەن ستراتېگىيە دېگەن ئۇقۇم نەق بۇ ماناسى بىلەن ئوتتۇرىغا چىقىشقا باشلايدۇ. بۇدا يېزىلغاندەك، كلوسېۋىتسنىڭكى تۇغۇلغان تارىخىنىمۇ كۆرۈۋاتىمىز. ئەمما كلوسېۋىتسنىڭ كىتابى ئۇ ئۆلگەندىن كېيىن نەشرگە بەرگەن. ئايالى ۋە تۇغقانلىرى بىرلىكتە بۇنى تەييار قىلىپ بەرگەن. ئۆزى بۇنى ئوقۇپ ۋە رەتلەپ، تاسنىپ قىلىپ بەرمىگەن. شۇنىڭغا بۇ كىتاب ناھايىتى قىيىن. ئىچىدىكى بەزى شەي چۈشەنمەك تەس، تەرجىمىسىمۇ تەس. ئاشۇنداق بىر ئەھۋالدا. كلوسېۋىتس ئۆزى كىچىك ۋاقتىدىلا بۇ جەڭ ئەھۋاللارغا بەك، نېمە، قىزىقاتتى ۋە بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك، جەڭ بىلەن مۇناسىۋەتلىك كىتابلارنىمۇ جىق ئوقۇغان. بىر قانچە قېتىم گېرمانىيە بىلەن فرانسىيە ۋە باشقا دۆلەتلەر بىلەن بولغان ئۇرۇش جەڭلەرگىمۇ قېتىلغان ۋە گېرمانىيەدىكى بەزى ئەسكىرىي ئاكادېمىيىسى بار بەرلىندىكى. ئۇنىڭغا مۇئەللىملىك بولغان، ھەتتا بىر مەزگىل ئۇ رېكتور ياردەمچىسىدەك سەۋىيەگىمۇ كەلگەن. بۇ پەلسەپىگە ئامراقتى، تارىخقا ئامراقتى، سەنئەتكە ئامراقتى. زاتەن تارىخ، پەلسەپە، سەنئەت بىر يەرگە كەلگەندىن كېيىن ستراتېگىيە پەيدا بولىدۇ. ھېنرى ژومىنى بۇ ناپولېئوننىڭ ۋاقتىدا، ناپولېئوننىڭ ئەسكىرىي، نېمە، ئوردىسىغا قېتىلغان. ئەسكىرىي جەڭنىڭ پىلانلىما دائىرىسىدىمۇ ئىشلىگەن، ئەمما بۇ ئۆزىنى بەلكى مېنى بەك ئىشلەتمىدى. مەندە شۇنچىلىك بىلىم تۇرسا، بۇ ناپولېئون مېنى ئىشلەتمىدى. شۇنىڭغا مەن ئاستا بىر يەر تاپاي دەپ رۇسىيەگە بېرىپ، ئۇ ۋاقىتتىكى چارلىق رۇسىيەنىڭ ئوردىسىغا قېتىلىدۇ. گېنېراللىق سۈپەتنىمۇ ئەشەدە ئالىدۇ. ۋە رۇسنىڭ ئەسكىرىي تۈزۈمى ۋە جەڭ قىلىش تاكتىك، ئۇسلۇب، ئۇ بۇلارنىڭ ھەممىسىنى ئۆگەتكەن بۇ. يەنى رۇسلارنىڭكى 19-ئەسىردىكى ئەسكىرىي كۈچنىڭ كۈچلىنىشىگىمۇ جىق تۆھپە قوشقان بىر كىشى. كېيىن فرانسىيەگە قايتىپ كەلگەن ۋاقتىدا 1837 دەپ يېزىپتۇ، 1938 بولۇشى لازىم. جەڭ سەنئىتىنىڭ كىرىشى دېگەن بىر كىتاب يازىدۇ. بۇ كىتابتا ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك بەزى چۈشەنچىلىرىنىمۇ چۈشەندۈردى. مەيلى كلوسېۋىتس بولسۇن، مەيلى ژومىنى بولسۇن، بۇ ھەر ئىككىسىنىڭ ئىشلەتكەن ئىستراتېگىيە ئۇقۇمى ئەسكىرىي بىلەن مۇناسىۋەتلىك. يەنى بىر جەڭنى قانداق غالىبىيەت بىلەن قازانماق. بۇ ئۇقۇم 1970لەردىن كېيىن ئۆزگىرىدۇ. چۈنكى ژاپونىيەدە ئىككى دانە بومبا پارتلىغان، ئاتوم بومبا پارتلىغاندىن كېيىن، ئىنساننى كىتلە بىر شەكىلدە، يەنى كومپلې شەكلىدە ئۆلتۈرەلەيدىغان بىر قورال ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، بۇرۇنقىدەك جەڭ ئۇسلۇب ئىشلىتىشنىڭ ھاجەت قالمايدۇ. چۈنكى بومبىنى ئاتقاندىن كېيىن ئۇ يەردىكى ھەممە ئادەم ئۆلۈپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كلوسېۋىتس ۋە ژومىنىنىڭكى ئىستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك بۇ چۈشەندۈرۈشى 70لەردە ئۆزگىرىدۇ، 80لەردە پەرقلىق بىر ئىستراتېگىيە ئۇقۇمنىمۇ قازاندۇرىدۇ. بۇ كلاسسىك ئىستراتېگىيە ئۇقۇمىنى ياراتقان بۇ ئىككى كىشى. ئەمما بۇ ئىككى كىشىنىڭكى ئىستراتېگىيە ئۇقۇمىنى تېخىمۇ كەڭ دائىرىگە ئەكەلگەن ئىنگلىز ئەسكىرى بولغان لىدېل ھارت بۇنى تېخىمۇ كېڭەيتىدۇ. چۈنكى گراند ئىستراتېگىيە، چوڭ ئىستراتېگىيە دېگەن ئۇقۇمنى يارىتىدۇ. لوققانلار تامغان يەرلەر كۆچۈپ كەتمەيدۇ. توپلۇق تەندىن ئاققان تەرلەر قۇرۇپ كەتمەيدۇ.